دعای ابو حمزه ثمالی جبیر سی پولنگ تزریق سید. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. اللهم صل على محمد وآل محمد وارزقنا عملا بطاعتك وتوفنا على ملتك وسنة نبيك صلى الله عليه وآله. اللهم اغفر لي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا. اجزهما بالإحسان إحسانا وبالسيئات غفرانا. خدایا ملا بخشش بوز نیاتنا امی گناہ لا بخشش بوز. ورحمهما كما ربياني صغيرا. دي مختصر دعا پو عام طور علماء کنس قنوت فیغیانو تلاوت بچین. اتنا امی حغیانو دعا چگین لیک سینا زیبان اردمو شایستان برموین غتسان یاد با قنوت کنیانو یا باقی لحظات نا وقت کنیانو. خدای کندی دعا پچل با خدایا نیاتنا یامی کر رحم بوس یرز نظر لطف بوس کما ربیانی صغیرا. جس طرح فی وقت عنو کنز نسو ستان نسترل ستان. خدایا روحی فقسیانو جسمی فقسیانو تمام لحاظ کنیانو کنز نل تربیت دان سید. خدا زرنا یا محمد یا علی زرنا یا حسن یا حسین زر بشسرنا. یر ارسنگ مدین پن اگر یوں سے مسلمان سن سے یدنا. سق بسک چھا عامل پو اتنا مین کھونگز نسترل سید کھونگز نا پرورش دان سید. زہرائے فیق پوش شک سید حسن حسین امام زمان کھونگز نا معرفی بس ششک سید. کنتال توسناس کمزنا زیزا چاوتان سے تم چوتان سے کھونگز نا تربیتان سے سو سید. مینگ مچھا چکپا چینگ مچھا چکپا گرانگ مونا چھنتنا تمام مشکلات کنگنگ ما کھورے کھونگز نا پرورش دان سے. خدایا فری وقت کنا دچوز غلا تربیت دان میاتنا میک ارز رحم بوس. اجزهما بالإحسان إحسانا وبالسيئات غفرانا. اگر کھوئیں کنا لغم لسکتل دن سنام لغمی کا کھون لیرز دیتو. اگر گناہ کتو ہوئے کنا دن سنام کھوئیں گناہ لیرز بخشش بس خدا. لاتنا مدر حال حیات سنیت کنون اتنا امیر دون التجسم مو غنیمت شیست دو خدای عبادت دین. لحظه چگتنا امی خدمت بچه چاو خدا لشکر باز غنیمت شیست. لاتنا ما لغنتان سمت کنون گا وقت چنگنا خوی حقی صدقتا مام قرآن تلاوت مام خوی حقی دعا بام تنرجد مرجد فسسن ماه مبارک رمضانانو. واقعا اتنا امی حقیانو خدمت بین کوئی دعا چنگتی حقیان کا گر بنا شامل حال سونا. یران نئی زندگی پول سامان تھپ چین. یران نئی زندگی پین لیک سینا اثر چک جک چین.
خدایا اگر گناه دن سے نکوئے گناہ اللہ بخشش از دے بوس اگر احسان نلیغ مقتل دن سننا کون الیغ میزد و یرش از دے بوس اللهم اغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات وتابع بيننا وبينهم بالخيرات اللهم اغفر لحينا وميتنا دعاء بنكتو تمام قم حغن الدعاء بالزربة ومتغيات تغيد قتوب عموم مدعاة إمام سجات زبين دوك خدايا غتيب رجال كان ميتسون كان مدقن بخشش بوس وشاهدنا وغائبنا غسل يد كان فغيد كان جنبل بخشش بوس ذكرنا وأنثانا بسمد بممد صغيرنا وكبيرنا تنزمد ترممد حرنا ومملوكنا آزادين حرين يا بندنا تنين قمل بخشش بوس كذب العادلون بالله كذب العادلون بالله وضلوا ضلالا بعيدا وخسروا خسرانا مبينا اللهم صل على محمد وآل محمد واختم لي بخير واكفني ما أهمني من أمر دنياي وآخرتي ولا تسلط علي من لا يرحمني واجعل علي منك واقية باقية خدايا رحمت بي دي ظالم كن غچك مسلط مبوس دي وقت كن عنك فسسان ياري نبينا أهل بيت توسل لكركان كون يرغلوس يا كوريود كان كلا دنيا يكون الظالم كون شقي كون دشمني لبين كون قتل بين يود پروردگارا يري حفظ امان كونسترو سجوگ ياري نبينا آل كن لرگا كن كون دشمننا ظالم كن شتانا ياري حفظ امان مكسجوگ ولا تسلبني صالح ما أنعمت به علي وارزقني من فضلك رزقا واسعا حلالا طيبا اللهم احرسني بحراستك واحفظني بحفظك واقلأني بكلاءتك وارزقني حج بيتك الحرام في عامنا هذا وفي كل عام وزيارة قبر نبيك والأئمة عليهم السلام قا مؤمن مؤمنات زندگی تھا دعا چگ حاجت چگ دیوی كياني بيت الله حجنا پیغمبرنا أئمة عليهم السلام ثم مشاهدنا حرم كن زيارة لچام خدايا مجي تمنى بدايود مكي بيت الحرام مدينة پیغمبرنا أئمة يبقي دس مدرن چن كن قبر كن لزيارة بو پروردگارا اگرچه قبر مطهر پا مخفیود دی زهرای مدینه سوز قبر پا لزیارت با تمنایود اللهم ارزقنا وارزقني حج بيتك الحرام
في عامنا هذا وفي كل عام، وزيارة قبر نبيك والأئمة عليهم السلام. ولا تخلني يا ربي من تلك المشاهد الشريفة والمواقف الكريمة. اللهم تب علي حتى لا أعصيك، وألهمني الخير والعمل به وخشيتك بالليل والنهار ما أبقيتني يا رب العالمين. اللهم إني كلما قلت قد تهيأت وتعبأت وقمت للصلاة بين يديك وناجيتك، ألقيت علي نعاسا إذا أنا صليت، وسلبتني مناجاتك إذا أنا ناجيتك. مالي اگرچه دعا بید خدای رزقی کنا دعای زستی کتسل امام سجادیز، اما لیک سینا مطالف نا معارف کن یرانا آیات تغل عزیزان کن. ارزبت خدایا تتاین میچو بلا چگین چوب از نامی سن فیغنوک مشغول شدنا، یاری رزقی کلوکس مناجات بدنا غلطهمت قلمدنا سستی چنگی گبران صندوق دوچیاین خدایا شوق چنگنا حال چنگنا یم بو عبادت بچا چا من دوق دوچیا سوسین دولیک سینا چچاین می بلا چگین زرنگتا توجه تانسنا ریا بی دعا کنن شاید علت پسنگتا بیان بیت قابل توجه یود. مالي كلما قلت قد صلحت سريرتي وقرب من مجالس التوابين مجلسي، عرضت لي بلية أزالت قدمي وحالت بيني وبين خدمتك. تامسن غرانشوك سمنا توبه بکن کنی زمرن قرار تن نگذر بنا بلانا مصیبت چگ عارس سونسه یاری خدمت نگی برین نگ پرده تغندوک نلا گنبلن چک پمندوک دو چیا سونسین. سيدي لعلك عن بابك طردتني، شاید خدا یاری رزقی شتانا یاری استوی شتانا تغریز بس دکتور، وعن خدمتك نحيتني أو لعلك رأيتني مستخفا بحقك فأقصيتني، أو لعلك رأيتني معرضا عنك فقليتني، أو لعلك وجدتني في مقام الكاذبين فرفضتني. شاید یری حقنا نسبا لا خفيفنا ينمش اسكان، شاید رزن تنكن كن زمريان سوسه دون علت سوسه دكتو يرزن تغريز بيم، أو لعلك رأيتني غير شاكر لنعمائك فحرمتني، شاید یری نعمت کنی شکران ملک مهومن یرز محروم بس دکتور، أو لعلك فقدتني من مجالس العلماء فخذلتني. إلا تكون أنا تشيك دو تشاچا انتوك شاید علماء مجلس كن أنا جيونسي ديني معارف كن سابشتنا تغريشانا دي توفيق ونسيب مچانا يرزنا رسوا بس دكتوك سسمت بس دكتوك. أو لعلك رأيتني في الغافلين فمن رحمتك آيستني، أو لعلك رأيتني
آلف مجالس البطالين فبيني وبينهم خليتني، أو لعلك لم تحب أن تسمع دعائي فباعدتني، أو لعلك بجرمي وجريرتي كافيتني، أو لعلك بقلة حيائي منك جازيتني. فإن عفوت يا رب فطالما عفوت عن المذنبين قبلي، لأن كرمك أي ربي يجل عن مكافاة المقصرين. أجر يرز عفونا بخشش بناتي لغموم غبسن دل لغنا كار من مغمو يرز عفو بسيط يري كرم بوم گناهکار كل سزانا مكافاة مشتغنا تشويود. وأنا عائذ بفضلك هارب منك إليك متنجز ما وعدت من الصفح عمن أحسن بك ظنا. خدایا یری کلیگم گمان جکن کلا عفو بخشش بدزر یرز وعدتان سیود یران وعده که عمل بکن یشپین. عزیزان کن اگرچه گناه تقصیرات نتی چوید یاد تنگ امام سجادis خدای کا حسن زن جوگ خدای رحمتی کا امید جوگ دعا تنگ چھچھائن میں کلیدی مطلب چنگین زندگی نا امید مسوگ خدای مغفرت نا رحمت شتانا نا امید مسوگ فزسان ماہ مبارک رمضان نوگ حسن زن جگ چسپلا لیک سنا اثر یوتین سوگ. روایت انگتا تھنگ مچھت حس کے قیام اللہ منگچ کھرلو جہنمی طرف لا جہنمی طرف لکھر زرے فرشتگان کن لأمر سون سے کھر بنا دی بندہ پوز حیرگا بھی طرف لنظر چک بلو حیرگا بھی طرف لنظر بید نتزگاہ لمچھچنا منگا چیریب نیون چایود پنا می باتا نظر بین می دوک پتا دیا تر پیک نظر بید بان عرش اللول بندا اللت پوچین چیرگا با نظر بین دوک سین زر بنا دی بندہ پزر اللہ خدا یاد فرشتہ معمور کلا ما دنیای کا چھوڑ سیت خدا ارسنگ مزاد پو ارحم الراحمین رحم بکن گنگ مبسن شتسک جن یشپین شفقت یشپین بخشش بکن یشپین امید درین نسان من گچیک غلا نجاتن کنچک کلت زربین دی سوء زن دی حسن زن پوید دل یغمو گمان پوید امید خدا نجاتن کنچک کل چاید کوئی دی حسن زن پتھنگ منا خدای امید خدای رحمت نسبت لامید پتھنگ منا خدا سن سفارش بلکو عذاب شتانا نجاتو خدایا یاری رحمتو یاری فضل و کرمی کا نظر جگ سے امید نردیاں جگ سے گناہگار نسانا یاری ریاض گوئی کمائے مبارک رمضان نو لقبزون نیود یاری شتیاگی مرین میں پیغمبر نال پیغمبر واسطہ وچی گناہ اللہ بخشش از دموس یا اللہ ویتو سے مولا امام زمان ظہور تعجیل شز دموس یا اللہ خدایا
دفرد مچلزي بركاتنا رحمتنا مغفرات يري بندگان خاص كونك نازل چتان نچكن نازل چايت پلايق نشايست بندگت وچن قرار تو يا الله خدايا دي مختصر دعا كن غيقن بشتنا بوجه احسن قبول شزد بوس وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان برحمتك يا أرحم الراحمين.